xolis niyatim hamroh, nasib aylasa Alloh. Onam hoji qilaman, otam hoji qilaman. Borligimga sababim mehri ko'nglim tarafim, farzim qarzim sharafim. Onam hoji qilaman, otam hoji qilaman. Jannat onam poyida, otamning duoyida, menga eng ulug' foyda. Onam hoji qilaman, otam hoji qilaman. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. Armon belim sindirib, yelkam uzra mindirib, Ka'bani aylantirib, onam hoji qilaman, otam hoji qilaman. Dunyodagi ishim shu, bolalik xohishim shu, eng shirin tashvishim shu. Onam hoji qilaman, otam hoji qilaman. Jannat onam poyida, otamning duoyida, menga eng ulug' foyda. Onam hoji qilaman, otam hoji qilaman. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. Shu o'y tark etmas meni, bu fursat kutmas meni. Tavof qilib Makkani onam hoji qilaman, otam hoji qilaman. Barcha g'amlardan kechib, yelka qo'llarim quchib, kaftida zamzam ichib, onam hoji qilaman, otam hoji qilaman. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. Onam mening jannatim kalitisiz, otam mening yelkamda qanotimsiz. سلام و صبح بخیر دوستان عزیزان. امروز من ساعت قریب 10 تا کم 4 است. برای پیشواز گرفتن حاجی ها که از زیارت کعبه الله برگشته ایستادند، البته از امروز اعتباراً میگوییم حاجی بابا حاجیانه
جورابای مک را میوبخاله را از برگشتن زیارت کعبت الله البته پیشواز میگیریم، نیت های نکو را برایشان میرسانیم، همراه شما با هم میبینیم. ما آماده هستیم برای پیشواز گرفتن آنها. شما اگر تیار باشید، اگر بحثشونتان رو پیگیری کنید، با ما باشید. رفتیم. مادر همه جان و تنم شوق نفس کشیدنم به موی تو قسم تویی دلیل زنده بودنم مادر همه جان و تنم شوق نفس
حاجی قلمم آتم خاجی قلمم مالینگه سببم مهر کنم طرفم فرز قرزم شرفم آنم حاجی قلمم آتم حاجی قلمم جنت آنم پایده آتم این دوایده میگه ای روح فایده آنم حاجی قلمم آتم حاجی قلمم آنم بeni cennetim gelirtisiz Atam beni yelkende kanatımsız Anam beni cennetim gelirtisiz Atam beni yelkende kanatımsız Armon belim sındırır, yelken uzrar mindirir Kabe'ni aylantirib, onam hoji qilaman Otam hoji qilaman Assalomu alaykum mehmononi aziz. Assalomu alaykum hoji bobo, hoji ona. از امروز آن نام ها و خاطره ها به تاریخ ماند. از امروز جنابای حاجی بابا محب حاجیانه شدید. این خیلی سزاواری نامی نکو گشتن برایتان مبارک باشد. السلام علیکم مهمانان خوش و تباران بهری هر یکی شما امروز صبحی با صفا را مبارکباد میگویم. خوش آمدیتان. من این بینید که به استقلالیت وطنمان چشم نرسد، با آبادی آزادی ازبکستانی عزیزمان چشم نرسد که این خیلی حاجی ها زیاد شده ایستادند. زیارت کعبة الله مبارک باشد. من یکی از آن انسان های نیک، انسان های صمیمی، خاکسار، مهربان که با یک مهنت های حلال فرزندها را با وی رساندید، آن فرزندها باشد این مهنت های شما را به قدر نماندن و برای شمایان از همه فرض بهترین را زیارت خانه خدا را لایق کردند. پیش از همه شکرانه خدا را میکنیم که به دهه عزیزمان به شهر سمرقند و جمهوری عزیزمان این خیلی حاجی ها زیاد هستند. زیارت خانه خدا مبارک باشد. تأثیرات ها زیاد است. به هر یک آن نفرانی که آرزو میکنند خداوند کریم الهی نصیب کنند آن جایها را رفته بینند و زیارت کنند، طواف کنند مکه و مدینه را و بیایند و این خیلی حج آشی های کلان کنند. روزی خرسندی مبارک باشد. امروز فرزندان عزیز آن 4 قناتی که همراه شمایان هستند برایتان میگویند حاجی بابا، حاجیانه همیشه صحت سلامت باشند. ما میدانیم پدر مادر ما رو با چی عذاب و مشقت ها، البته با مهنت حلالشان، من مادرم باشند صبحی سحر از آفتاب برای وقت خسته بازارها می رفتند، برای ما رزق و نصیبه می کردند. پدر عزیزی ما مهربان ترین انسان هستند، دعاگوی ما، البته همیشه در سر ما سایبان باشند. آن مهنت هایشان من امروز ثمرش را داده ایستاده است. برایشان رسانید. ما بیهوده این کارها را نکردیم. از ازل گفته‌اند اگر خواهی شوی سرور دعا گیر از پدر مادر. اگر خواهی شوی سرور دعا گیر از پدر مادر. بیابی نام و بام و در دعا گیر از پدر مادر. سیاه ابری همه غمها پریشان می شود هر سو، بخندد وقتی تو یک سر دعا گیر از پدر مادر. زی همدردی و دلسوزی به مقصد میرسی روزی، کفی خاکت شود گوهر دعا گیر از پدر مادر. برد بادی فنا هر نقشه و عزمی رقیبانت، به مثل چنگ خاکستر دعا گیر از پدر مادر. حاجی بابا، حاجیانه حاضر تا آمدن همراهی فرزندان. دیروز گذشته صحبت کردیم، گفتیم چی گفته تبریک کنم، گفتن که ما شکر میکنیم برای هستیشان، برای بودنشان
هیچ وقت خسته نشوند. من فرض خدا را عطا کرده آمدند. خدا کند که تا 120 سالگیشان فرشته خاندان ما شده همیشه دعاگوی ما شده گردند. هیچ وقت درد و غم را نبینند. برای شما رمز تشکر، رمز شکرانه خدا، برای شما تحفه های قیمت‌بها تیار کرده ایم. برای پدر عزیزی خاندان کتابی از همه قیمت‌بها ترین، برای مادر مهربان کلام الله، کلام پیغمبر ما محمد مصطفی صلی الله علیه و سلم را آماده کرده تیار کرده ایم. پیشکش امروز حاجیانه و حاجی بابا میکنیم. مرحمت مهمانان خرسنگ میزنیم، پیشکش میکنیم. مرحمت مبارک باشد. حاجیانه حاجی بابا مهنتی حلال کرده. آن نهال‌هایی که زیر زمین کاشت امروز به وای رسید و سزاوار این خیل نکو گشتن شمایان گشت. از نام تمام فرزندان شمایان را تبریک میگویم. حاضر باشد کلام فرزندان معلمه میخواهند شما را تبریک گویند. مرحمت راسمیان قبلا شما را به صحنه تکلیف میکنیم. برای پدر و مادر که سزاواری نام حاجیگی گشتند نیت‌های نغزتان را میشنویم. Ассалому алейкум, азизони ба дилу дида наздикам. Мана имрӯз мо фарзандон ифтихор дорем ки чунин падари бузургвор, модари ғамгусор дорем. худоро шукр гӯям ки чунин рӯзҳои некро барояшон насиб гардонид. илоҳо ҳаҷашон ба даргоҳи худованд қабул гардаду бар сари моён фарзандон сиҳатманду сарбаланду хонаоро бошанд. шумоёнро меарзад ба чунин рӯзҳои нек ки моён фарзандонро ба воя расонида бо меҳнати ҳалоли пурмашаққататон ки мо имрӯз соҳиби чунин мартабаҳо гаштем. он захматҳое ки барои мо кашидед, илоҳо роҳату фароғати зиндагиро бинед. мо фарзандон имрӯз дар пеши пои шумоён сар таъзим меоварем. падар модар пару болам шумоед, тамоми бахту иқболам шумоед. манам доротарин одам ба дунё ки охир сарвату молам шумоед. падар модар азизи дил шумоед, чароғи равшани манзил шумоед. на синоеду на аттор аммо бароям аз ҳама фозил шумоед. падар модар дилу ҷонам шумоед, чароғи нури эмонам шумоед. бимонед умрҳо андар канорам, зибаски шӯҳрату шонам шумоед. илоҳо ҳамаи шумоён ташаккури зиёд ва ҳамаи шумоён ҳамон хел рӯзҳо насиб гардад. ҳамеша сиҳату саломат бошед. хушомадед. нури дида тоҷизад. رحمت تشکر. البته حاجی بابا امروز روزی خرسندی است. بیایید کمی نقل کنید در آن جایها چه خیلی تأثیرات ها بود، تأثیرات هایی که وردی زبان کردن دشوار است و البته یک قرائت ختم قرآن میکنیم. بعد از آن امروز روزی خرسندی تمام میکنیم. مرحبا. همده‌های عزیز
همسایه ها همهاتون خوش آمده نور دیدار تاجیستان الهیم همه خیلی روز بسری شمانم رسای همه روز برسونا فقط روزای ناز بخوریم من همه رومت کده اومده رحمت همه اکاتون با ساق سلامت باشه او چی بگه من همین دیگه اگه دو کنه مونا هم دشنه میکروفون دور میکروفون دور أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إلهي آمين بخشیدیم ثواب ثمره تلاوت قرآن کریم را حق سبحان الله به نام پرفتوی حضرت رسالت به نام محمد مصطفی صلی الله علیه و سلم بخشیدیم به روح جمعی مؤمن و مؤمنات مسلمین و مسلمات پدران مادران اکا اوکو جمعی گذشتگانی که حق آنها بر ما خداوند تبارک تعالی جمعیشان را غریقه رحمت شایسته جمع گرداند ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. هزار رحمت میگویم مهمانان عزیز خوش و تبار همسایه ها همه شما خوش آمدتان. این لحظه ها غنیمت است. باید هر یک لحظه ها را ما سوی زرورکان تاریخ مهر سازیم. حاضر همراهی حاجیانه و حاجی بابا رسم میگیریم. کمی فوتوسسیا میکنیم. بعد از آن اجازه بدهیم آنها کمی استراحت کنند، دم گیرند و البته برای شمایان تشکر خود را میرسانیم. مرحمت اپراتور ما در خدمت شما هستند. مرحمت. Bu mening onam, bu mening onam.
قدر باشد عزیز و معتبر مادر پدر در عزیزی هر یک شیرین ترن از همدیگر. بیننده های عزیز، امروز آن نفرانی که بهر فرزند، بهر ما فرزندان جان، البته جان خود را فدا کرده، تمامی هستی خود را فدا کرده با وی میرسانند پدر مادران عزیز را، حاجیانان و حاجی بابا را بعد از توافی خانه و خدا، بعد از زیارت خانه خدا برگشتنشان تبریک کردیم نیت های نکو را، البته برایشان رساندیم همراه خود و کتابی کلان شهنان مهر ساختیم. مانند هر روز و هر وقت با ما باشید که جماعه شهنان در این خد روزهای خرسندی شمایان در خدمت هستند. تشکر.